اے ݙیکھ، ایہو ہک چمچہ، ایہو پی چھوڑ، پی چھوڑ، پی چھوڑ۔ اے گھن، پی چھوڑ۔ وٹیج پوسی۔ اے گھن۔ تلوں لݙدے نا۔ میں اے سارا لݙݨ پیا، اے ݙیکھو۔ تے ایویں لڳدے جیویں بندہ ڈھاندے تلے۔ اے کتنا دور کھڑے، چیک کرو۔ اے ڳئی، ہݨ پاݨی پی چھوڑے۔ پی، پاݨی پیو توں۔ او توں پاݨی، پاݨی، پاݨی پی، پاݨی پیو توں، پی۔ ہیلو جی، تو گائز السلام علیکم، امید کرتا ہوں کہ آپ سب لوگ خیر خیریت ہوں گے۔ تو آج کے ہمارے چھوٹے سے پیارے سے خوبصورت سے ولاگ میں آپ کو خوش آمدید۔ تو ویور، جیویں کہ تساں ڄاݨدو بھرا، ذرا سویرے سویرے اٹھی تے اپݨا ولاگ سٹارٹ کر رہے ہیں۔ حالی میرے کوں پتہ ہے میرا چہرہ تھوڑا کلیئر فریش نظر نہیں آندا پیا، کیونکہ میں ہݨ ہی بسترے دے وچ اٹھ کے آیا۔ تہاکوں پتہ ہے سردیاں تاں اماں سائیں بسترے دے وچ ناشتہ ݙیندی ہے، تاں ول ناشتہ وغیرہ کر تے ایزی تھی ویندو۔ ہاں ہاں، وعلیکم السلام۔ حالی میں ہلے نہ آکھݨا، حالی توں چپ کر۔ تاں بسترے وغیرہ دے وچ ناشتہ کر تے ہݨ ایزی تھیوں۔ تہاکوں سین اڄ دا تھمب نیل ݙیکھ تے تہاکوں پتہ لڳ ڳیا ہوسی کہ تھمب نیل کیڑھے حساب دا ہے۔ تاں اڄ تہاکوں کافی ݙکھاݨے۔ اوئے، ہک منٹ، ہک منٹ، ہک منٹ، ہک منٹ، ہک منٹ۔ ݙو توں ترے ݙینہہ توں مسلسل میرے بھائی کوں بخار 103، 104 تے دوائی تہاکوں پتہ ہے جس ٹائم دوائی آندی ہے تاں ٻالیں دا شور تاں ہوندے۔ تے اڄ ہک پلاوݨی ہی میں دوائی تے گولیاں، اصل ڳالھ ہے کھاندا کائنی۔ تے مطلب ہک گولی گھول تے میں کہ پلاؤں تے ہک دا رووݨ والا ریئیکشن کہ گولی کوں ݙیکھ تے ݙر ویندے۔ کیا تھیندے گولی کوں جیڑھے ویلے ݙیکھدی؟ ہاں؟ ݙسا تاں سہی، آخر کوئی گولی دے وچ کوئی برود نکلدے، کیا نظردے تیکوں ایں جیہاں؟ ہاں؟ ایمان، توں گولی کھاندی رہندی؟ بس، اے چھوٹی چھوہر وی گولی کھاندی ہے۔ کوڑ مریندی کھڑی ہے۔ ایندا رووݨ ݙیکھ ݙیکھ تے میرے کوں کھل آندی ٻیٹھی کہ یار، اساں گولیاں جتنا آ ونڄن، انجوائے کر تے کھاسوں۔ تے یار، کیا تھیا ہوں ویلے، جیڑھے ویلے اتنا روندا پیا ویں، تیرے نال تھیا وی کجھ کائنی۔ اتنے ہنجوں وہائی کھڑا ویں، اپݨی چہرہ خراب کیتی کھڑا ویں۔ ݙوجھی ݙینہوار جوان دی سکول دی ماشاءاللہ چھٹی ہے۔ بخار تہاکوں پتہ ہے جس ٹائم ہوندے والا سکول دی تو چھٹی چھٹی ہوندی ہے۔ ایویں نا؟ باقی ٻکریاں پکڑا ہݨ ونڄ، تیری ایہا سزا ہے جیڑھا گولی کڈھ سٹی نا، 300 کروڑ روپے دی گولی گھدی ہم، لیکن کڈھ سٹی ہے۔ چل۔ ٻکریاں پکڑ، ٻکریاں پکڑ، ٻکریاں پکڑ۔ اڄ ٻکری ٻدھ تے پکڑ۔ اچھا، کھڑ، ہک بندہ آندا پیا، ٻکریاں پکڑویندا ہاں، ٻدھویندا ہاں، ہک ولاگ کریندا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ماما، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ جی۔ طبیعت ٹھیک ہے؟ جی۔ فٹ ہے؟ جی۔ کیا کریندا ودی؟ میں اڄ کل مزدوری کرنا۔ ٻکریاں ٻدھ گھندی؟ جی۔ اے میرے ٻکریاں تاں پکڑ تے ٻدھ تے ݙکھا میرے کوں۔ ݙیہدا میں کیویں ٻدھیندی توں۔ جی۔ ہک ہک کر تے پکڑیسیں یا کیا کٹھے پکڑیسیں؟ اے ایہو، او ترے کلے کھڑے نی۔ اے بچہ۔ ہاں، وے کیا ہے؟ او، آ ڳئے نی، آ ڳئے نی مامے۔ السلام علیکم۔ کیکوں پکڑݨا ہے وے؟ ایکوں۔ ایکوں کیوں پکڑݨا ہے وے؟ اے سکول ٹیچر۔ کیں پٹھیے؟ ٹیچر۔ ٹیچر کیا آکھیے؟ پکڑ کوں سݙ۔ ہاں، ہاں۔ اوکوں سݙ۔ ہی میرے بھرا کوں ݙوجھی ݙینہوار بخار ہے۔ روز ہی کوں بخار۔ ہݨ میں ہیکوں ٻاہر گھن تے آیا کہ تھوڑی دیر ٹر پھر، میں کہ مطلب صحیح تھی ونڄے۔ ہݨ دوائی پی تے آیا کھڑے۔ ٹھیک ہے، 104 تے بخار آہی رات۔ ٹھیک ہے، اپݨی مس کوں ونڄ آکھا ہے۔ کیا آکھسو مس کوں؟ ہاں، جیڑھا کجھ میں آکھی، او کجھ ونڄ آکھو۔ ہاں، ایہو، ایہو، ایہو کلا۔ کھڑ ݙکھا تاں سہی میکوں توں ٻدھیندا کیویں ٻکریاں۔ طریقہ تاں سکھاؤ میکوں۔ اے ہے نا۔ ٹھیک ہے۔ اے ول کیویں نہ کرینے۔ ہاں۔ جیڑھا اے۔ اچھا۔ ایکوں ایویں نہ کرینے۔ ہیکوں اتوں آنی دے۔ ہاں، ہیکوں اتوں آن تے اے ایویں کرینے۔ اے جگہ ٻدھیج ڳئی۔ خیر ہووے۔ اے جگہ ٻیا ول اتوں ݙتا چا۔ اے ݙے، اے جگہ ایویں سدھی کر ݙتی۔ خیر ہووے۔ بس، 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 اے تلا والا کھلے صحیح۔ کھول ہی ویسی صحیح۔ ہک ول کڈھ ڳئے نے ہک ول۔ نہیں، کھول ویسی، اے ایویں کر توں کڈھ کے ٻیا ڳیا۔ اچھا، اتھے قابو کر رہے جی، کھڑا رسا مٹی نہ تھی رہی۔ اوکے، اوکے کر رہے۔ Thanks a lot. تے باقی او ٻیا ݙو میں آپ ٻدھ گھننا، کیونکہ طریقہ تاں میں سکھا ݙتے، تے میرے ویور کوں آکھ سکیں چینل کوں لائک کرو۔ اے چینل کوں لائک کرو۔ سبسکرائب کرو۔ سبسکرائب کرو۔ سبسکرائب نا، سبسکرائب کرو۔ سبسکرائب کرو۔ شیئر کرو۔ شیئر کرو۔ بیل آئیکن دے بٹن کوں پریس کرو۔ بیل آئیکن دے بٹن کوں پریس کرو۔ ٹھیک ہے، باقی لو you, اللہ حافظ۔ میں ٻکریاں ٻدھیاں۔ صبح دا موسم ہے، سورج وی تہاݙے سامݨے نکتا کھڑے تے خوبصورت موسم انجوائے کریندے۔ سردیاں آ ڳئن کیونکہ تاں سجھ دی کافی ضرورت ہوندی ہے۔ تے میں کہ تہاکوں وی سجھ دی دھپ ذریعے لوا گھناں، ایویں نا؟ قادر خان، میرے فین تاں ہن، میرے ویورز تاں ہن، میں انہیں کوں ہر ہر چیز توں مہیا کراں۔ جی۔ ٹھیک ہے، باقی انشاءاللہ تہاکوں ملدا، میں تھوڑی جئی دھپ لوا گھناں۔ جل جل گولی کھا جل۔ دوائی تاں کھا، بخار تاں ہے، بھلا سیٹ کینا تھیسے۔ جل اݙے دوائی کھا جل۔ جل۔ ہک گولی ہے صرف، اوہا کھا چا، اٹھی، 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 ہک ادھی گولی ہے، اوہا صرف پاݨی دے وچ حل تھی کھڑی، اٹھی۔ اوہا پی چا چمچے نال، اٹھی۔ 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 بھلا ٹھیک کیویں تھیسیں؟ بخار تاں ہے تیکوں، بھلا ٹھیک کیویں تھیسیں؟ اٹھی، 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 پی چا، اٹھی دوائی پی۔ ہنجوں وہائی پئی ہاں توں بخار زیادہ آویسی، اٹھی۔ اٹھی، اٹھی، اٹھی۔ اٹھی جل، اٹھی، اٹھی۔ اٹھی۔ چل پی چا دوائی، اٹھی۔ اچھا، میں آپ چاتی آناں ولا، ٻہہ، ٻہہ اتھائیں، ٹھیک ہے؟ میں چاتی آناں، اتھائیں ٻہہ۔ اے ݙیکھ، ایہو ہک چمچہ ہے، ایہو پی چھوڑ، پی چھوڑ، پی چھوڑ۔ اے گھن، پی چھوڑ۔ وٹیج پوسی۔ اے گھن، اے گھن، اے گھن، اے گھن، اے گھن۔ پاݨی ݙیناں تیکوں۔ کیا ݙکھاواں؟ اے ݙیکھ، اے ݙیکھ، اے دوائی ہے، گولی کائنی وچ۔ اے ݙیکھ، پی چھوڑ، ایکوں پی چھوڑ۔ سیرپ والی کار ہے، پی چھوڑ۔ ہن، ہن، ہن۔ پاݨی ݙے سئیں، پاݨی ݙے ایکوں۔ ہن، پاݨی چاوے۔ اے ڳئی، ہݨ پاݨی پی چھوڑ۔ پی، پاݨی پی توں۔ او توں پاݨی پی، پاݨی پی توں، پاݨی پی۔ او، پاݨی پی، گولی کڈھی نا، پاݨی۔ پاݨی پی۔ پاݨی تاں پی، پاݨی پی، اندر ویسی پئی، پاݨی پی۔ پی۔ پاݨی، ݙٹھی گولی تاں اوئے ٻاہر کڈھ سٹی۔ ادھی گولی ہے صرف، تے ادھ کنوں زیادہ ٻاہر ڳئی پئی ہے۔ اچھا، اے چمچے کوں تاں زبان مار چا۔ اچھا، تے میرے بھرا کھا ڳئی تھی اڄ دوائی، ادھی گولی کھا ڳئی تھی۔ ویور، ہوں ٹائم بھرا کوں دوائی شوائی پلائی ہم، ہݨ فٹ تھی ڳئے ماشاءاللہ، خوش و خرم ودے۔ ہݨ ولا وی دوائی پی تے ہے، رنا اوویں ہے، لیکن میں ولاگ نہیں بݨا سڳیا کیونکہ میں اس ٹائم موبائل تے نہ۔ تاں ہݨ ایکوں کیتی میں نا کہاڑی چا تے میں آکھیا ڄل دوائی شوائی کھا ڳئی تھی، سیٹ تھی ڳئی۔ ہݨ ڄل تے تیں مارݨے سر ہی۔ بولا ریڈی، اے گھن اپݨا ہتھیار، کہاڑی پکڑ، سب توں پہلے ہک کم کر، اتھائیں میکوں ہک کاٹھی ٹک تے ݙکھا، کیویں ٹکیسیں؟ ہاں، ایہا کاٹھی ٹک تے ݙکھا میکوں۔ ایویں ٹکیسیں؟ تکڑا ہے، تکڑا ہے، اے ݙیکھاں۔ ٹھیک ہے، ڄل۔ ہݨ تے ٹکݨے اتے سرہی دے اتے چڑھ تے سرہی مارݨے۔ تے ول ݙیکھوں لڳدا ہے یا تاں اینوں کہنا ایویں بس۔ ریڈی ہیں؟ چلو، ول ݙیکھدوں اڄ۔ جی، پہلے تیکوں میں سرہی ݙکھا گھناں۔ سرہی پتہ ہے تاں کیڑھا مارݨے؟ ہیں؟ اے والا سرہی، اے ٹوٹل، اے اتھائیں ونڄ تے مارݨے تے۔ لڳ ویسی؟ چڑھ اتے۔ ہاں؟ اتے چڑھ۔ اے سرہی تے چڑھ اتے۔ چل۔ جلدی کر، چل۔ چل، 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 چل۔ ہاں۔ ہاں۔ چڑھ اتے۔ بس تھک پئی تھی۔ تیں کنوں چڑھیندا نہیں، چلو میں آپ چڑھ تے مار گھناں، باقی فی الحال واسطے اللہ۔ مارکا، خیر خوشی نال چڑھ تاں ڳیاں۔ ہݨ اڳوں تے پتہ نہیں مرے سکے۔ تے ایہا جائے سرہی نہیں کھڑݨ دی۔ اے چیک کرو، سارا لمبا سرہی آ سی چڑھ ڳیا میں۔ ہتھ ہلا، ہتھ ہلا۔ اشارہ ݙے میکوں، اشارہ ݙے جو بھئی کھڑاں۔ اچھا، کجھ نہ کر، میں اے سرہی مار گھناں۔ اوکھے چڑھے ہے پواں پروں ول تے۔ تلوں لݙدے نا، میں اے سارا لݙݨ پیا، میں ݙیکھو۔ تے ایویں لڳدے جیویں بندہ ڈھاندے تلے۔ اے کتنا دور کھڑے، چیک کرو۔ تے میں اتھاں ݙیکھ، اے کوٹھے کنوں وی اچا تھیا ٻیٹھاں، ݙیکھو۔ اے کوٹھا ہی میرے برابر تھیا کھڑے۔ لڳ ڳئی سرہی، ایہو والی ضرورت ہا۔ اے بس بچا کھڑے، کل جڑ سنی تے فی الحال بس۔ ویور، سرہی وغیرہ مار تے فریش تھی تے نہا دھو تے ہݨ سناٹا چھکیاں، میں اپݨا تھوڑا جیہا سامان گھنݨا گھر دا، او گھدم۔ تے ٻہوں ہی خوبصورت موسم ہے، ٻکریاں وغیرہ وی ٻدھ گھدم۔ تے ہݨ ایزی ہاں الحمدللہ۔ تے باقی اڄ دا ولاگ کریناں پیا جی اینڈ، گݙی تے ٻہہ تے اینڈ کریناں پیا۔ اگر اچھا لڳا ہووے تے لائک، شیئر تے سبسکرائب ضرور کریسو۔ انشاءاللہ زندگی وفا دا ملسوں تاں اڳلے ولاگ دے وچ، زبردست ولاگ آوݨ والا اڳلا، ویٹ رہے۔ باقی اڄ دا ولاگ کیویں لڳے ضرور کمنٹ کریسو۔ فی الحال واسطے اللہ۔